واسطہ ما پاکستان پیپلز پارٹی ہر وقت ءَ ہر چوڑیں قربانی دیگ ءِ واسطہ تیار ایں۔ اور 18 اکتوبر مئے پاکستان پیپلز پارٹی ءِ ہما شہدایانی یاد ءِ واسطہ یک یادگاریں روچے کہ ما منائینیں کہ ما اے ثابت کنیں کہ مئے شہید انگت تک زندگ اَں۔ اور ما وتی گپ ہمدا گڈ داراں۔ جیئے بھٹو، جیئے عوام۔ بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندے عبیداللہ بلوچ کی رپورٹ کے مطابق، پاکستان پیپلز پارٹی کے زیر اہتمام گوادر پریس کلب گوادر کے سامنے سانحہ کارساز واقعے کے خلاف احتجاجی مظاہرہ۔ پیپلز پارٹی کے ضلعی صدر یوسف فریادی، جنرل سیکرٹری فضل محمود، پیپلز یوتھ ڈسٹرکٹ صدر صادق خان نے خطاب کیا۔ انہوں نے کہا کہ پیپلز پارٹی قربانیوں اور شہیدوں کی جماعت ہے۔ پیپلز پارٹی عوامی جماعت ہے۔ بے نظیر بھٹو نے قوم کے لیے اپنی جان کی قربانی دی۔ پیپلز پارٹی آج بھی عوامی حمایت سے ایک قوت و طاقت ہے۔ اس موقع پر انفارمیشن سیکرٹری امداد کھتری، کلچر سیکرٹری نذیر اسکانی، فضل کریم اور دیگر رہنما موجود تھے۔ انہوں نے کہا کہ بیتا چونکہ اے واقعہ تا ما وت گون بیتگیں، مئے تمام سنگت دا اکثریت گون بیتا کہ اودا لائٹ کہ استیں کشگ بیتگاں کہ اودا کہ استیں محترمہ سرا جان حملہ بیتا اور شکر بیتا آ روچا کہ استیں محترمہ بچتا۔ تو یقیناً جمہوریت واسطہ بلائیں قربانی بیتا مئے قائد اور آئیے واسطہ کہ استیں مئے کئیوں 300 شہید کنگ بیتا مئے جیالا، کہ مئے مستونگا چہ مئے سنگتے خلیل شاہوانی آ بھی کہ استیں شہید کنگ بیتا۔ تو ہمیں وڑا لیاری توکا کئیوں شہید کنگ بیتا، منی وتی کزن بھی کہ استیں ٹنڈ لیاری توکا بھی شہید کنگ بیتا، مسعود نام انتے۔ تو اے وڑا کہ استیں مئے مردم کہ استیں وفات شہید کنگ بیتگاں۔ لیکن ما پاکستان پیپلز پارٹی دہشت گردیانی مقابلہ کنیں اور کتا بھی انشاءاللہ اور آئندہ بھی کنیں۔ اے وڑیں جمہوریتی فلسفہ جمہوری کہ ما دیما برگ لوٹیں اور ما دہشت گردانی، ما بھٹو سپاہیگ ایں، ما شہید بے نظیر سپاہیگ ایں، ما انشاءاللہ اے وڑیں دہشت گرداں ما مقابلہ کنیں ہر وقت اور کتا بھی انشاءاللہ انگا کنیں۔ منت وار شما سنگتاں۔ سنگتانی جو استیں، باز مشکور ایں، کم وقت جو استیں مارا پریس داتے اور تمام پریس والانی ما باز باز منت وار ایں کہ اے ایونٹ جو استیں مارا سپورٹ کنا، ہر وقت شہیدانی اور جمہوریت بارے علمبردار۔ مہربانی۔